അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. ബിസ്മില്ലാ വൽഹംദുലില്ലാ. ഏറ്റവും സ്നേഹബഹുമാനം നിറഞ്ഞ മുഅ്മിനീങ്ങളെ, ഇന്ന് പരിശുദ്ധമായ ശഅബാൻ 15-ാം രാവ് നമ്മളിലേക്ക് ഇതാ കടന്നു വന്ന് നമ്മൾ പ്രവേശിച്ചു. മഹാന്മാരായ പൂർവ്വസൂരികൾ നമുക്ക് പറഞ്ഞു തന്നിട്ടുള്ള അതിമഹത്തായ ഒരു അമലാണല്ലോ ഈ ബറാഅത്ത് രാവിലെ 3 യാസീനുകൾ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ എല്ലാവരും കൂടി 3 യാസീൻ ഓതാൻ പോവുകയാണ്. അതുപോലെ സൂറത്ത് ദുഹാൻ ഓതാൻ പോകുന്നു. ഇൻഷാ അല്ലാഹ് അവസാനം നമുക്ക് എല്ലാ ദുആ വസിയത്തുകൾക്കും ഒന്നിച്ച് നമുക്ക് അള്ളാഹുവിനോട് പറഞ്ഞ് ദുആ ഇറക്കാം. അള്ളാഹു തആല നമ്മുടെ സദസ്സിനെ സ്വീകരിക്കട്ടെ. എല്ലാവരും അവസാനം വരെ ഇരിക്കുക. ആദ്യത്തെ യാസീൻ നമ്മൾ ഓതുന്നത് നമ്മുടെ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സിന് വേണ്ടിയാണ്. വെറും ദീർഘായുസ്സല്ല, ആഫിയത്തുള്ള ആരോഗ്യമുള്ള ദീർഘായുസ്സിന് വേണ്ടിയാണ്. അപ്പോൾ നിയ്യത്ത് നമുക്കിങ്ങനെ വെക്കാം: അള്ളാഹുവേ, എനിക്കും എൻ്റെ ഉമ്മക്കും എൻ്റെ വാപ്പക്ക്, അതുപോലെ എൻ്റെ ഭാര്യ, എൻ്റെ സന്താനങ്ങൾ, എൻ്റെ സഹോദരി സഹോദരന്മാർ, എൻ്റെ ബന്ധുമിത്രാദികൾ എല്ലാവർക്കും നീ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നൽകണേ എന്ന നിയ്യത്തിൽ ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ഒരു യാസീൻ ഓതുകയാണ്. അള്ളാഹു നമ്മളിൽ നിന്നും ഖബൂലാക്കുമാറാവട്ടെ. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم 2 فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون
ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم عهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم وما استطاعوا مضيا ولا يرجعون ومن يعمره ننكسه في الخلق فلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب وفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يهزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشاها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون
സ്വദഖല്ലാഹുൽ മൗലാനൽ അലീം. അള്ളാഹു നമ്മളിൽ നിന്നും പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. നമ്മൾ എന്ത് ഉദ്ദേശത്തിന് വേണ്ടിയാണോ ഈ സൂറത്ത് യാസീൻ ഓതിയത്, അള്ളാഹു അത് പരിപൂർണമായി കബൂലാക്കുമാറാവട്ടെ, നമ്മളിൽ നിന്നും സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. ഓതിയ യാസീനിൽ എന്തെങ്കിലും പോരായ്മകളുണ്ടെങ്കിൽ, എന്തെങ്കിലും അക്ഷര പിശകുകളുണ്ട് എങ്കിൽ അള്ളാഹു എല്ലാം പൊറുക്കുന്നവനാണ്, ഗഫൂറാണ്, റഹീമാണ്. അള്ളാഹു എല്ലാ പോരായ്മകളും പരിഹരിച്ച് നമ്മളിൽ നിന്നും സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. അള്ളാഹു തആല ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നമുക്കും നമ്മളോട് ബന്ധപ്പെട്ട എല്ലാവർക്കും നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അള്ളാഹ് ഇനി അടുത്ത യാസീൻ നമ്മൾ ഓതുന്നത് നമ്മുടെ റിസ്ക് വിശാലമാവാനാണ്. നമുക്ക് റിസ്ക് എന്ന് പറഞ്ഞാൽ നമുക്ക് ഭക്ഷണം മാത്രമല്ല, നമുക്ക് വെള്ളം വേണം, അതുപോലെ നമുക്ക് പാർപ്പിടം വേണം, അതുപോലെ നമുക്ക് മക്കൾ വേണം, നല്ല ജോലി വേണം, എല്ലാം റിസ്ക്കിൽപ്പെട്ടതാണ്. ഇൻഷാ അള്ളാഹ് റിസ്ക് വിശാലമാവണം, കിട്ടുന്ന പൈസയിലൊക്കെ ബറക്കത്തുണ്ടാവണം. അതൊക്കെ മനസ്സിൽ കരുതിയിട്ട് ഇൻഷാ അള്ളാഹ് നല്ല മനസ്സോടുകൂടി നല്ല നിയ്യത്തോടുകൂടി നമുക്ക് അടുത്ത യാസീൻ ഓതാം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. യാസീൻ വൽ ഖുർആനിൽ ഹകീം. إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها
مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتاز اليوم أيها المجرمون ألم عهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم وما استطاعوا مضيا ولا يرجعون ومن يعمره ننكسه في الخلق فلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب وفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يهزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشاها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون സദഖല്ലാഹുൽ മൗലാനൽ അലീം. അൽഹംദുലില്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ യാസീൻ കബൂലാക്കി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. ഓതിയിൽ എന്തെങ്കിലും പിഴവുകൾ പോരായ്മകൾ ഉണ്ട് എങ്കിൽ എല്ലാം കരുണാവാരിധിയായ റബ്ബ് നമുക്ക് വിട്ടുപുറത്ത് മാപ്പ് നൽകുമാറാവട്ടെ. നമ്മളിൽ നിന്നും സ്വീകരിക്കുകയും നമ്മുടെ റിസ്ക് അല്ലാഹു തആല വിശാലമാക്കി നൽകി എല്ലാവിധ ഖൈറുകളും എല്ലാവിധ നന്മകളും നമുക്കെല്ലാവർക്കും അല്ലാഹു നൽകുമാറാവട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി നമുക്ക് അടുത്ത യാസീൻ ഓതേണ്ടത് നമുക്കെല്ലാവർക്കും നല്ല മരണമുണ്ടാവണം. നല്ല മരണമെന്ന് വെച്ചാൽ മരിക്കുന്ന സമയത്ത് ഈമാൻ കിട്ടി മരിക്കണം, ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് കിട്ടി. ഇനി എന്നാണോ അള്ളാഹു മരണം വിധിച്ചിട്ടുള്ളത് ആ മരിക്കുന്ന സമയത്ത് കെലിമ ചൊല്ലി
പുഞ്ചിരിച്ചുകൊണ്ട് നല്ല മരണം കിട്ടണം. അപകട മരണങ്ങളെ തൊട്ട് അല്ലാഹു തആല നമുക്ക് കാക്കുമാറാവട്ടെ. മോശപ്പെട്ട മരണങ്ങളെ തൊട്ട്, പെടുമരണങ്ങളെ തൊട്ട് അല്ലാഹു നമ്മളെ കാക്കുമാറാവട്ടെ. മരിക്കുന്ന സമയത്ത് നല്ല ഈമാൻ നൽകുമാറാവട്ടെ. അതുപോലെ തന്നെ മരണപ്പെട്ടുപോയവർക്ക് വേണ്ടി നമുക്ക് ഈ യാസീൻ അവർക്ക് കൂടി നമുക്ക് കരുതിയിട്ട് ഓതാവുന്നതാണ്. മരണപ്പെട്ടുപോയ വാപ്പയുണ്ടാകും, ഉമ്മയുണ്ടാകും, ഭാര്യമാർ, ഭർത്താക്കന്മാർ, അതുപോലെ മക്കൾ ആരൊക്കെ ഉണ്ടോ എല്ലാവർക്കും അവർക്ക് വേണ്ടി ഞാനിത് കരുതി ഓതുന്നു എന്ന നിയ്യത്ത് കൂടി നമുക്ക് ഇതിൽ വെക്കാവുന്നതാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് അടുത്ത യാസീനിലേക്ക് കടക്കാം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. യാസീൻ വൽ ഖുർആനിൽ ഹകീം ഇന്നക ലമിനൽ മുർസലീൻ അലാ സിറാത്തിൻ മുസ്തഖീം തൻസീലൽ അസീസിർ റഹീം لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة وحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذرية
ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتاز اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم وما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق فلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب وفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يهزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشاها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله المولانا العظيم وصدق وبلغ رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والعاقبة للمتقين والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس അല്ലാഹു തആല നമ്മളിൽ നിന്നും സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. 3 യാസീൻ അൽഹംദുലില്ലാ നമ്മൾ റാഹത്തായി ഓതിയിട്ടുണ്ട്.
അള്ളാഹു ഇത് സ്വീകരിച്ചാൽ മതി. ഇൻഷാ അല്ലാഹ് അള്ളാഹു സ്വീകരിക്കും, അള്ളാഹു കബൂലാക്കുമാറാവട്ടെ. ഇനി നമുക്ക് സൂറത്തു ദുഹാൻ നമുക്ക് ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു പ്രാവശ്യം ഓതാം. സൂറത്തു ദുഹാൻ നിങ്ങൾ ഷഅബാൻ 1 മുതലേ ഓതുന്നവരായിരിക്കും. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിത് ഒരു പ്രാവശ്യം സൂറത്തു ദുഹാൻ ഓതിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ദുആയിലേക്ക് പ്രവേശിക്കാം. സൂറത്തു ദുഹാൻ ഓതിയാൽ കിട്ടുന്ന വലിയ പ്രതിഫലം, നമുക്ക് മലക്കുകളെ കൊണ്ട് വലിയ സുരക്ഷാ വലയം അള്ളാഹു തീർക്കുമെന്നാണ്. അത് തന്നെ ഏറ്റവും വലിയ ഖൈറാണല്ലോ. നമുക്ക് എന്തെങ്കിലും അപകടങ്ങൾ, എന്തെങ്കിലും ഒരു പ്രശ്നങ്ങൾ വരുന്നതിനെ തൊട്ട് മലക്കുകൾ നമ്മെ തടയുമെന്നാണ്. ഏറ്റവും വലിയ ഹിഫാലത്തിൻ്റെ ഒരു സൂറത്താണ്. അപ്പോൾ ഈ സൂറത്ത് നമ്മൾ ഇന്ന് മാത്രമല്ല ഇനിയുള്ള ദിവസങ്ങളിലും നമ്മൾ പരമാവധി ഓതാൻ ശ്രമിക്കുക. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് എല്ലാവർക്കും കൂടി ഒരു പ്രാവശ്യം ആ സൂറത്തു ദുഹാൻ ഒന്ന് പാരായണം ചെയ്യാം. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഹാമീം വൽ കിതാബിൽ മുബീൻ. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين رحمة من ربك إنه هو السميع العليم رب السماوات والأرض وما بينهما إن كنتم موقنين لا إله إلا هو يحيي ويميت ربكم ورب آبائكم الأولين بل هم في شق يلعبون فارتقب يوم تأتي السماء بدخان مبين يغشى الناس هذا عذاب أليم ربنا اكشف عنا العذاب إنا مؤمنون أنى لهم الذكرى وقد جاءهم رسول مبين ثم تولوا عنه وقالوا معلم مجنون إنا كاشف العذاب قليلا إنكم عائدون يوم نبطش البطشة الكبرى إنا منتقمون ولقد فتنا قبلهم قوم فرعون وجاءهم رسول كريم أن أدوا إلي عباد الله إني لكم رسول أمين وأن لا تعلوا على الله إني آتيكم بسلطان مبين وإني عذت بربي وربكم أن ترجمون وإن لم تؤمنوا لي فاغتزلون فدعا ربه أن هؤلاء قوم مجرمون فأسر بعبادي ليلا إنكم متبعون واترك البحر رهوا إنهم جند مغرقون كم تركوا من جنات وعيون وزروع ومقام كريم ونعمة كانوا فيها فاكهين كذلك وأورثناها قوما آخرين فما بكت عليهم السماء والأرض وما كانوا منظرين ولقد نجينا بني إسرائيل من العذاب المهين من فرعون إنه كان عاليا من المسرفين ولقد اخترناهم على علم على العالمين وآتيناهم من الآيات ما فيه بلاء مبين إن هؤلاء ليقولون إن هي إلا الموتتنا الأولى وما نحن بمنشرين فأتوا بآبائنا إن كنتم صادقين أهم خير أم قوم تبع والذين من قبلهم أهلكناهم إنهم كانوا مجرمين وما خلقنا السماوات والأرض وما بينهما لاعبين ما خلقناهما إلا بالحق ولكن أكثرهم لا يعلمون إن يوم الفصل ميقاتهم أجمعين يوم لا يغني مولا عن مولا شيئا ولا هم ينصرون إلا من رحم الله إنه هو العزيز الرحيم إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون كغلي الحميم خذوه فاعتلوه إلى سواء الجحيم ثم صبوا فوق رأسه من عذاب الحميم ذق إنك أنت العزيز الكريم إن هذا ما كنتم به تمترون
إن المتقين في مقام أمين في جنات وعيون يلبسون من سندس واستبرق متقابلين كذلك وزوجناهم بحور عين يدعون فيها بكل فاكهة آمنين لا يذوقون فيها الموتة إلا الموتة الأولى ووقاهم عذاب الجحيم فضلا من ربك ذلك هو الفوز العظيم فإنما يسرناه بلسانك لعلهم يتذكرون فارتقب إنهم مرتقبون صدق الله المولانا العظيم. അൽഹംദുലില്ലാ, സൂറത്തു ദുഖാൻ നമ്മൾ ഓതിയിട്ടുണ്ട്. ഇതിലും എന്തെങ്കിലുമൊക്കെ പോരായ്മകൾ, എന്തെങ്കിലും അക്ഷര പിശകുകൾ വന്നിട്ടുണ്ട് എങ്കിൽ അല്ലാഹു തആല നമ്മളിൽ നിന്നും പുറത്ത് നൽകി നമ്മളിൽ നിന്നും പരിപൂർണമായി ഈ സൂറത്തിനെ കബൂലാക്കുമാറാവട്ടെ. ആമീൻ. പരമാവധി ഈ സൂറത്ത് വർദ്ധിപ്പിക്കാൻ പറ്റുന്നവർ ഒരു പ്രാവശ്യമല്ല, 1, 2, 3 ഒക്കെ പ്രാവശ്യം ഓതാൻ പറ്റുന്നവർ ഓതുക. പിന്നെ ആദ്യത്തെ 8 ആയത്ത് 30 പ്രാവശ്യം ഓതിയാൽ വലിയ ഖൈറാണ്. അത് ഓതാൻ പറ്റുന്നവർ അങ്ങനെയും ഓതുക. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ദുആയിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അൽഹംദുലില്ലാ അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ വമൗലാനാ മുഹമ്മദ്. അല്ലാഹുമ്മ അൻസിൽഹുൽ മഖ്അദൽ മുഖറബ ഇൻദക യൗമൽ ഖിയാമ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ് ദുനിയാ ഹസനതൻ വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. അർഹമുർ റഹീമീനായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ ദുആഇനെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഒരുമിച്ച് കൂടൽ നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളൊക്കെ ജീവിതത്തിൽ ഒരുപാട് അബദ്ധങ്ങൾ ചെയ്തവരാണ്, പാപങ്ങൾ ചെയ്തു പോയവരാണ്. എല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് മാപ്പാക്കണേ അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ടു പോയ ആരെല്ലാം ഉണ്ടോ എല്ലാവർക്കും നീ സ്വർഗം നൽകണേ ഇന്നല്ലെങ്കിൽ നാളെ ഞങ്ങളും മരിക്കാനുള്ളവരാണ്, ഞങ്ങൾക്കും നീ സ്വർഗം നൽകണേ അല്ലാഹുവേ, പടച്ചവനെ, ഞങ്ങളോട് ആരെല്ലാം എന്തെല്ലാം ദുആ വസിയത്ത് പറയുന്നുണ്ടോ അവരുടെയും ഞങ്ങളുടെയും എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കണേ അല്ലാഹുവേ, പടച്ചവനെ, എന്തെല്ലാം മനസ്സിൽ ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കണേ അല്ലാഹുവേ, ഒരുപാട് പ്രയാസങ്ങളുള്ളവരുണ്ട്, പ്രശ്നങ്ങളുള്ളവരുണ്ട്, ഒരുപാട് സങ്കടങ്ങളുള്ളവരുണ്ട്, ദുരിതങ്ങളുള്ളവരുണ്ട്, ഒരുപാട് മാനസികവും ശാരീരികവും രഹസ്യവും പരസ്യവുമായ രോഗങ്ങളുള്ളവരുണ്ട്. എല്ലാവരുടെയും എല്ലാ പ്രശ്നങ്ങളും നീ മാറ്റണേ രോഗങ്ങൾക്ക് ശിഫാ നൽകണേ മരുന്നില്ലാത്ത പേരില്ലാത്ത രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാക്കണേ ഞങ്ങളുടെ സന്താന പരമ്പരകളെ നീ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പടച്ചവനെ, പരിശുദ്ധമായ ബറാഅത്ത് രാവിലാണ് ഞങ്ങളെല്ലാവരും ഉള്ളത്. എന്തെല്ലാം നന്മകൾ നീ ചെയ്തു തരാമെന്ന് ഞങ്ങളോട് പറഞ്ഞിട്ടുണ്ടോ, എന്തെല്ലാം പ്രതിഫലങ്ങൾ നൽകാമെന്ന് പറഞ്ഞിട്ടുണ്ടോ, നിന്റെ മുത്തു റസൂൽ എന്തെല്ലാം ഓഫറുകൾ നൽകിയിട്ടുണ്ടോ അത് മുഴുവനും ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. പരിശുദ്ധമായ സൂറത്ത് യാസീൻ ഞങ്ങൾ ഓതിയിട്ടുണ്ട്, കബൂലാക്കണേ അല്ലാഹുവേ. സൂറത്ത് ദുഖാൻ ഓതിയിട്ടുണ്ട്, സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പടച്ചവനെ, ഞങ്ങളുടെ വീഡിയോകൾക്ക് താഴെ ഒരുപാട് കമൻറ്റുകൾ ഇടുന്ന, ഒരുപാട് ദുആ വസിയത്ത് പറയുന്ന ഒരുപാട് ഉമ്മമാരുണ്ട്, സഹോദരിമാർ, സഹോദരങ്ങൾ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നീ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നൽകണേ റിസ്കിൽ നീ വിശാലത നൽകണേ മരിക്കുന്ന സമയത്ത് അല്ലാഹുവേ ഖൈറായ മരണം നൽകണേ മരണപ്പെട്ടു പോയവർക്ക് നീ മഗ്ഫിറത്ത് കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മക്കളില്ലാത്തവരുണ്ട്, വീടില്ലാത്തവരുണ്ട്, ജോലിയില്ലാത്തവരുണ്ട്, വാഹനങ്ങളില്ലാത്തവരുണ്ട്, വിവാഹപ്രായമെത്തിയിട്ട് വിവാഹം ശരിയാവാത്തവരുണ്ട്. എല്ലാവരുടെയും എല്ലാ സങ്കടങ്ങളും പ്രയാസങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹുവേ, പടച്ചവനെ, ഒരുപാട് സഹോദരിമാര്, ഒരുപാട് ഉമ്മമാര് ഗർഭിണികളാണ്, സുഖപ്രസവം നൽകണേ വർഷങ്ങളായി കല്യാണം കഴിഞ്ഞിട്ട് മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്നവരുണ്ട്, ഖൈറായ മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മക്കളെ എല്ലാവരെയും നീ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ പരീക്ഷാ കാലമാണ്, അവരുടെ പരീക്ഷകളെ നീ എളുപ്പത്തിലാക്കണേ ഉന്നതമായ വിജയം നീ കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മക്കളുടെ ഉയർച്ചയും വളർച്ചയും കണ്ട് സന്തോഷിക്കുന്ന നല്ല മാതാപിതാക്കൾ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹുവേ, പടച്ചവനെ, കണ്ണേറ്, സിഹർ, മാന്തോഷങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ അസൂയാലുക്കളുടെ അസൂയ തൊട്ട് കാക്കണേ സിഹർ ചെയ്യുന്ന
സാഹചര്യങ്ങളുടെ ഷർറിനെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാ, ആയിനിങ്ങളുടെ ഐനിനെ തൊട്ട് കാക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ പടച്ചവനെ, ഞങ്ങളുടെ കച്ചവടങ്ങൾ ബിസിനസ് എല്ലാത്തിലും നീ അഭിവൃദ്ധി നൽകണേ അല്ലാ, കുടുംബത്തിൽ സമാധാനം നൽകണേ അല്ലാ, സ്വസ്ഥത നൽകണേ അല്ലാ, വീട്ടിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ, കുടുംബത്തിൽ എല്ലാവിധ ഖൈറും സലാമത്തും നൽകണേ അല്ലാ, ജീവിച്ചിരിക്കുന്ന എല്ലാവർക്കും നീ ആഫിയത്ത് കൊടുക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ പടച്ചവനെ, മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരുപാട് വട്ടം ഹജ്ജും ഉംറയും സിയാറത്തും ചെയ്യാനുള്ള തൗഫീക്ക് നൽകണേ അല്ലാ. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ സ്വപ്നത്തിൽ കാണാനുള്ള തൗഫീക്ക് നൽകണേ അല്ലാ. അള്ളാഹുവേ, ഞങ്ങളുടെ മക്കൾ ആധുനിക കാലഘട്ടത്തിൻ്റെ ചപ്പ് ചവറ് ചണ്ടികളായി പോകുന്ന അവസ്ഥയെ തൊട്ട് കാക്കണേ റഹ്മാനെ. മയക്കുമരുന്ന് ഉപയോഗിക്കുന്ന അല്ലെങ്കിൽ ജയിലിൽ കിടക്കുന്ന അസാൻമാർഗിക പ്രവർത്തനങ്ങൾ ചെയ്യുന്ന മക്കളാക്കി ഞങ്ങളുടെ മക്കളെ നീ മാറ്റല്ലേ അല്ലാ. ഞങ്ങളെയും ഞങ്ങളുടെ മക്കളെയും എല്ലാവിധ ഷർറുകളെ തൊട്ടും എല്ലാവിധ ബലാ മുസീബത്തുകളെ തൊട്ടും കാക്കണേ അല്ലാ. അള്ളാഹുവേ, ഞങ്ങളുടെ സഹോദരന്മാർ ലോകത്താരെല്ലാം ഉണ്ടോ, പ്രത്യേകിച്ച് സിറിയയിലും തുർക്കിയിലുമുള്ള അതുപോലെ ഒരുപാട് പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങളുണ്ട്. എല്ലാവർക്കും നീ ഖൈറും സലാമത്തും റാഹത്തും നൽകണേ അല്ലാ. അള്ളാഹുവെ, മരണപ്പെട്ടുപോയ മുഴുവൻ ആളുകൾക്കും നീ വലിയ ഷഹീദിൻ്റെ പ്രതിഫലം നൽകണേ അല്ലാ. പ്രകൃതി ദുരന്തങ്ങളെ തൊട്ട് വലിയ അദാബുകളെ തൊട്ട് ഞങ്ങളെ എല്ലാവരെയും നീ കാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ നാട്ടിൽ നീ സമാധാനം നൽകണേ അല്ലാ. മുസ്ലിം ഉമ്മത്തിന് നീ ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാ. കള്ളക്കേസുകളിൽ ജയിലിൽ കിടക്കുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങളുണ്ട്. എല്ലാവർക്കും നീ മോചനം നൽകണേ അല്ലാ, സലാമത്ത് നൽകണേ അല്ലാ. അള്ളാഹുവേ, കടങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാ. കടക്കാരായി മരിക്കുന്ന അവസ്ഥയെ തൊട്ട് കാക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, 10 രൂപ മുതൽ 10 ലക്ഷവും 10 കോടിയുമൊക്കെ ഒരുപാട് കടങ്ങളുള്ള ഒരുപാട് സഹോദരന്മാരുണ്ട്, ഒരുപാട് സഹോദരിമാരുണ്ട്. ഒരുപാട് ദുആ വസിയത്ത് പറയാറുണ്ട്. അതുപോലെ കടം കൊടുത്തത് തിരിച്ചു കിട്ടാതെ വിഷമിക്കുന്നവരുണ്ട്. റഹ്മാനെ, എല്ലാവർക്കും നീ ഖൈറ് കൊടുക്കണേ അല്ലാ. അള്ളാഹുവേ, കടക്കാരായി ഞങ്ങളെ നീ മരിപ്പിക്കല്ലേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ക്യാൻസർ പോലെ ബ്രെയിൻ ട്യൂമർ പോലെ മാരകവുമല്ലാത്തതുമായ മുഴുവൻ അസുഖങ്ങളെ തൊട്ടും ഞങ്ങളെയും ഞങ്ങളുടെ സന്താന പരമ്പരകളെയും നീ കാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ഈ വീഡിയോകൾ കണ്ട് ഒരുപാട് ഇബാദത്തുകൾ ചെയ്യുന്ന, ഓരോ ദിക്റും സ്വലാത്തുകളും എഴുതിയെടുത്ത് പറയുന്ന അല്ലാഹുവേ, ഒരുപാട് പാവപ്പെട്ട ഉമ്മമാരുണ്ട്, ഒരുപാട് സഹോദരിമാരുണ്ട്, സഹോദരങ്ങളുണ്ട്. റഹ്മാനെ, ഞങ്ങളുടെ ഈ കുടുംബം ന്യൂസിലാൻഡ് എന്ന് പറയുന്ന ഞങ്ങളുടെ ഈ സുന്ദരമായ ദീനിയായ ഈ കുടുംബത്തെ നീ കബൂലാക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നീ സ്വർഗം നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നീ റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ എല്ലാവിധ സമാധാനവും നൽകണേ അല്ലാ. എല്ലാ രോഗങ്ങൾക്കും ശിഫാ നൽകണേ അല്ലാ. പരിശുദ്ധമായ ഈ ബറാഅത്തിൻ്റെ രാവിൽ ഞങ്ങൾ ചെയ്തിട്ടുള്ള ഈ ദുആ നീ കബൂലാക്കണേ അല്ലാ. ബറാഅത്ത് രാവിൽ ഞങ്ങൾ ചെയ്തിട്ടുള്ള, നാളെ ഞങ്ങൾ പിടിക്കുന്ന നോമ്പ് ഉൾപ്പെടെ എന്തെല്ലാം നല്ല കർമ്മങ്ങളുണ്ടോ എല്ലാം നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പരിശുദ്ധമായ റമളാനിലേക്ക് ഞങ്ങളെ നീ എത്തിക്കണേ അല്ലാ. ഇനിയും ജീവിതത്തിൽ ഒരുപാട് റമളാനുകളെ സ്വീകരിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അന്തസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അന്തത് തവ്വാബുർ റഹീം. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ബിഫദ്ലി സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സ്വല്ലി അലൈഹി വസല്ലം. അൽഹംദുലില്ലാ. അല്ലാഹു തആല നമ്മുടെ സദസ്സിനെ സ്വീകരിക്കട്ടെ, ദുആയിനെ കബൂലാക്കട്ടെ. എല്ലാവരും പരസ്പരം അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടൊക്കെ എല്ലാവർക്കും വേണ്ടി ദുആരക്കുക. അല്ലാഹു തആല നമ്മളെ എല്ലാവരെയും ഖൈറിലാക്കട്ടെ. ആമീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.